ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلەر. مەن بۈگۈنكى پروگرامما رىياسەتچىسى پەرھات يورۇنقاش بولىمەن. ئالدى بىلەن ھەممىڭىزلارنى يۈرەكتىن سالاملايمەن ۋە جانابى ئاللادىن سىلەرگە خاتىرجەملىك، سالامەتلىك، بەرىكەت ۋە بەخت-سائادەت تىلەيمەن. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، سىلەرگە مەلۇم بولغىنىدەك، كېيىنكى مۇشۇ بىر-ئىككى ھەپتىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېتەكچىلىكىدىكى ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ناھايىتى زور بەزى قەدەملەرنى بېسىپ ئۆتتى. ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ئۈچۈن ھەقىقەتەن ناھايىتى ئەھمىيەتلىك ھەپتىلەر بولدى. بۇ جەرياندا خەلقىمىزنى مەمنۇن قىلىدىغان، ئۈمىدلەندۈرىدىغان، سۆيۈندۈرىدىغان بەزى قەدەملەر بېسىلدى. ھەممىڭلارغا مەلۇم، پۈتۈن دۇنيا مىقياسىدا 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭكى 9-يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتى پۈتۈن دۇنيا مىقياسىدا، ئۇيغۇرلار ياشاۋاتقان دۆلەت بولسا، ھەممىسىدە كەڭ دائىرىدە ناھايىتى داغدۇغىلىق ھالدا خاتىرىلەندى. شۇنداقلا بۇ كەڭ كۆلەملىك نامايىشنىڭكى ئاساسىي شوئارىمۇ مۇستەبىت خىتاي ھاكىمىيىتىنىڭكى شەرقىي تۈركىستاندا تەسىس قىلغان جازا لاگېرلىرى. بۇ ئوتتۇرىغا قويۇلدى، ئاساسىي شوئار بولدى ۋە خىتاي مۇستەبىت ھاكىمىيىتىدىن بۇ جازا لاگېرلىرىنى دەرھال تاقاش تەلەپ قىلىندى. بۇمۇ ئاساسىي شوئار بولدى. يەنە بىرسى، 7-ئاينىڭ 9-كۈنى يەنە ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر كۈن بولدى. نېمە دېگەن ۋاقتىدا، 7-ئاينىڭ 9-كۈنى ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي ئوتتۇرىسىدا بېيجىڭدا، يەنى خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا 36-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق دىيالوگى ئۆتكۈزۈلدى. بۇمۇ بىز ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ئۈچۈن ناھايىتى مۇھىم. بۇ دىيالوگ ئۆتكۈزۈلۈشتىن بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بىر قانچە قېتىم ياۋروپا ئىتتىپاقىنى، ياۋروپا پارلامېنتىنى زىيارەت قىلىپ، ئۇ يەرلەردە مەخسۇس پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرۇپ، ياۋروپا ئىتتىپاقىدىن خىتاي بىلەن بولىدىغان، بولغان مۇشۇ 36-قېتىملىق دىيالوگ، كىشىلىك ھوقۇق دىيالوگىدا شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسىنى ئالاھىدە تىلغا ئېلىشنى، شۇنداقلا خىتاي ھۆكۈمىتىدىن بۇ جازا لاگېرلىرىنى دەرھال تاقاش ھەققىدە خىتايغا بېسىم ئىشلىتىشنى تەلەپ قىلدۇق. مەسىلەن، بىلىسىلەر، 6-ئاينىڭكى 14-كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەركىبىدىكى ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتى، ۋاكالەتسىز مىللەتلەرنى قوغداش تەشكىلاتى، خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قوغداش تەشكىلاتى قاتارلىق بۇ يەردە 23 تەشكىلات، خەلقئارالىق تەشكىلات مەخسۇس ياۋروپا ئىتتىپاقىغا قارىتا ئوچۇق خەت ئېلان قىلدى ۋە بۇ ئوچۇق خەتتىمۇ ياۋروپا ئىتتىپاقىدىن، ياۋروپا پارلامېنتىدىن ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە ئالاھىدە دىققەت قىلىشقا، بولۇپمۇ خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا تەسىس قىلغان جازا لاگېرلىرى مەسىلىسىنى، بۇنىڭغا جىددىي مۇئامىلە قىلىشقا ۋە خىتايغا بۇ جەھەتتىن بېسىم ئىشلىتىپ، جازا لاگېرلىرىنىڭكى تاقىلىشىنىڭ قولغا كەلتۈرۈشكە چاقىردى. بۇنىڭغا ماس ھالدا 6-ئاينىڭ 26-كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى بىر ھەيئەت ياۋروپا پارلامېنتىدا مەخسۇس مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە مەخسۇس بىر بۇ يەردە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۇيۇشتۇردى ھەم بۇ يەردە جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە مەخسۇس بۇ يەردە بىر سۆھبەت، ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. ۋە شۇنداقلا 5-ئىيۇل كۈنى، يەنى ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 9-يىللىق بولغان كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى ھەيئەت ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار كومىتېتىنىڭكى ئالاھىدە تەكلىپىگە ئاساسەن ياۋروپا ئىتتىپاقىغا بېرىپ، تاشقى ئىشلار كومىتېتىغا مەخسۇس جازا لاگېرلىرىدىكى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى ۋەزىيىتى، سالىھ داموللام باشچىلىقىدىكى بىر تۈركۈم بۇ يەردە بىزنىڭكى ئۇستازلىرىمىزنىڭ، ۋەتەنپەرۋەر زاتلىرىمىزنىڭكى جازا لاگېرلىرىدا زىيانكەشلىككە ئۇچراش ئەھۋالى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بەردى. ھەم بۇ يەردە ياۋروپا ئىتتىپاقىدىن خىتاي بىلەن بولىدىغان بۇ 36-قېتىملىق كىشىلىك دىيالوگ مەزگىلىدە بۇ جازا لاگېرلىرى مەسىلىسىنى مەخسۇس تىلغا ئېلىشنى ۋە بۇ جەھەتتە خىتايغا بېسىم ئىشلىتىشنى تەلەپ قىلدى. ئەلۋەتتە، قېرىنداشلار، يەنە 7-ئاينىڭ 9-كۈنى بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر كۈن. نېمە دېگەن ۋاقتىدا، شۇ ئوخشاش كۈندە خىتاينىڭكى باش مىنىستىرى لى كېچياڭ گېرمانىيەگە زىيارەتكە كەلدى ۋە شۇ كۈنى گېرمانىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا مەخسۇس ئىقتىسادىي تەرەققىيات دىيالوگى ئۆتكۈزۈلدى. بۇمۇ بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. بىز مەخسۇس دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن ۋە گېرمانىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز گېرمانىيەدىمۇ بىر يۈرۈش پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. بۇ جەھەتتە گېرمانىيەدە ئېلىپ بېرىلغان پائالىيەتلەر ھەققىدە يېقىنقى مۇشۇ بىر ئىككى ھەپتىدىن بۇيان ئېلىپ بېرىلغان پائالىيەتلەر ھەققىدە سىلەرنى يەنىمۇ ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياۋروپادىكى سىياسىي ئىشلىرىغا مەسئۇل ئالاھىدە ۋەكىلى ھەم گېرمانىيەدىكى ئۇيغۇر جامائەتچىلىكىگە ۋەكىللىك قىلىۋاتقان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭكى مۇئاۋىن رەئىسى ئەسقەرجان ئەپەندىمنى بۈگۈن ئاتايىتەن ئىستۇدىيومىزغا تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەسقەرجان ئەپەندىم، ئاتايىتەن ۋاقتىڭىزنى چىقىرىپ، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئەسقەرجان ئەپەندىمنى ھەممىڭلار، كۆپىنچىڭلار تونۇيسىلەر. شۇنداق بولسىمۇ، ئەسقەرجان ئەپەندىمنى مەن سىلەرگە بۇ سۆھبەتنى رەسمىي باشلاشتىن بۇرۇن قىسقىچە ئەسقەرجان ئەپەندىمنى تونۇشتۇرۇپ ئۆتەي. ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىنكى پروگراممىلىرىمىزدا مەخسۇس ئەسقەرجان ئەپەندىمنىڭ ھاياتى، سىياسىي ھاياتى ھەققىدە، سىياسىي داۋادىكى ھاياتى ھەققىدە مەخسۇس پروگراممىدا يەنىمۇ ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىمىز. ئەسقەرجان ئەپەندىم سىلەرگە تونۇش. ئەسقەرجان ئەپەندىم بۇ ھازىر گېرمانىيەدە 40 يىل بولدى، گېرمانىيەدە ياشاۋاتىدۇ. ھەم بىزنىڭكى بۇ غەرب دۇنياسىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، بولۇپمۇ ياۋروپا ئەللىرىدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئەڭ مۇھىم سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ بىرى. ئەسقەرجان ئەپەندىمنىڭكى بۇ سىياسىي داۋا تارىخىمۇ 30 نەچچە يىل، ھەتتا 40 يىل، ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئەسقەرجان ئەپەندىم 1998-يىلى ئىستانبۇلدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ قۇرغۇچىسى ھەم شۇنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ ۋەزىپە ئۆتىگەن. 99-يىلى گېرمانىيەدە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭكى باش كاتىپى بولۇپ، بۇ ۋەزىپىدە بولغان ۋە 2004-يىلى گېرمانىيەدە قۇرۇلغان ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەڭ ئاساسلىق قۇرغۇچى ئەزالىرىنىڭ بىرى ھەم ئۆزى شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى گېرمانىيەدە قانۇنىي تەستىققا، نىزامنامىسىنى قانۇنىي تەستىققا ئېرىشتۈرۈشتە شۇنىڭغا ئىمزا ئاتقان، شۇنىڭكى قانۇنىي مەسئۇلىيىتىنى ئۆز ئۈستىگە ئېلىپ ئىمزا ئاتقان بىر قانچە كىشىنىڭكى بىرسى ئەسقەرجان. يەنە شۇنداق ئەسقەرجان بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا قۇرۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدىلا ئىجرا كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋە كېيىن ئىككى قېتىم كەينى-كەينىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولۇپ ۋەزىپە ئۆتىدى. ھەم بۇ گېرمانىيەدىكى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىۋاتقان ۋە غەرب دۇنياسىدا ئەڭ بۇرۇن قۇرۇلغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتىنىڭكى ئەڭ ئاساسلىق قۇرغۇچى ئەزالىرىنىڭكى بىرى ھەم بۇ تەشكىلاتنىڭكى ھازىرغىچە رەئىسى، كۆپ قېتىم بۇ تەشكىلاتنىڭ رەئىسى بولۇپ ۋەزىپە ئۆتەپ كەلگەن. ھازىر سىلەرگە مەلۇم، بايا دەپ ئۆتتۈم، ئەسقەرجان ئەپەندىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياۋروپادىكى سىياسىي ئىشلىرىغا مەسئۇل ئالاھىدە ۋەكىل. ھۆرمەتلىك ئەسقەرجان ئەپەندىم، دەپ ئۆتتۇق، بۇ ئۆتكەن، كېيىنكى بۇ بىر ئىككى ھەپتە بىز ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ئۈچۈن ناھايىتى بىر مۇھىم، ناھايىتى زۆرۈر، كىرىتىك بىر ھەپتە بولدى. ئەلۋەتتە، مەن ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا پارلامېنتى ئېلىپ بېرىلغان پائالىيەتلەرنى قىسقىچە بىر تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە ئەسكەرتىپ ئۆتتۈم. بىز، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېتەكچىلىكىدە بۇ لى كېچياڭ بېرلىنغا كەلگەن ۋاقتىدا بىز بېرلىنغا بېرىپ، ئاتايىتتىن باش مىنىستىرلىك بىناسىنىڭكى ئالدىدا نارازىلىق نامايىشى ئۆتكۈزدۇق. بۇ نامايىشنىڭكى مەقسىتى مۇشۇ، ئەلۋەتتە، بىرسى لى كېچياڭنىڭ زىيارىتىگە قارشى، يەنە بىرسى شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىغا قارشى ئاپاردۇق. بۇ جەرياندا ئەمدى سىزمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى سىياسىي ئىشلارغا مەسئۇل ئالاھىدە ۋەكىلى بولۇش سۈپىتىڭىز بىلەن ناھايىتى مۇھىم بەزى ئۇچرىشىشلارنى ئېلىپ باردىڭىز. مەسىلەن، گېرمانىيە يېشىللار پارتىيىسىنى زىيارەت قىلدىڭىز، گېرمانىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى ئەزالىرى بىلەن بىۋاسىتە كۆرۈشتىڭىز. مۇشۇ كېيىنكى، مۇشۇ بىر ئىككى ھەپتىدىن بۇيانلا. ئۇنىڭدىن كېيىن مەخسۇس بۇ گېرمانىيەنىڭ باش مىنىستىرلىكىگە ئالاھىدە خەت يازدىڭىز ۋە گېرمانىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا خەت يازدىڭىز. بۇ ھەقتە ئېلىپ بارغان پائالىيەتلىرىڭىزنى بىر تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. تېلېۋىزىيەگە تەكلىپ قىلغىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرى سىياسىي بىر پائالىيەت، بولۇپمۇ خەلقئارادىكى ھەر قانداق پلاتفورمىدا بولسۇن، مەيلى بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى بولسۇن، مەيلى ياۋروپا پارلامېنتىسىنىڭ بولسۇن، مەيلى ئۇيغۇرلار تۇرۇشلۇق دۆلەتلەردىكى پارلامېنتلار بولسۇن، ئۇلار بىلەن زىچ مۇناسىۋەت ئىچىدە بىزلەر. شۇنىڭ بىلەن باراۋەر بىزمۇ دېگەندەك، لى كېچياڭنىڭ كېلىشىدىن 3 كۈن ئاۋۋال گېرمانىيەنىڭكى باش مىنىستىرى مېركېل خانىمنىڭكى ئىشخانىسىغا ئاۋۋال تېلېفون ئېچىپ، ئۇلار بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىنلا ئۆزىگە بىز ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىنى قىسقىچە چۈشەندۈرۈش، بولۇپمۇ مۇشۇ جازا لاگېرلىرى توغرۇلۇق بىر رېپورت ئەۋەتىپ بەردۇق. بۇنى ئۆزىنىڭكى خادىملىرى بىزگە چوقۇم لى كېچياڭنى كۆرۈشۈشتىن ئاۋۋال بۇنى مېركېل خانىمغا يەتكۈزىدىغانلىقىنى ۋەدە بەردى. ئۇ يەردە قىسقىچە دېگەندەك جازا لاگېرلىرى ۋە ئىلھام توختى مەسىلىلىرى ۋە باشقا بىزنىڭكى شۇ يەردىكى پېشى قەدەملەر توغرۇلۇق مەلۇمات بېرىپ ئۆتۈلدى ۋە ئۇ يەردە قويغان تەكلىپىمىز ئەمدى گېرمانىيەنىڭكى ناھايىتى چوڭ بىر دۆلەت بولغانلىقى ۋە ياۋروپا پارلامېنتوسىنىڭكى دېگەندەك بىر موتورى بولغانلىقى، بۇ سەۋەبتىن لى كېچياڭ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا ئۇيغۇرلار مەسىلىسىنى چوقۇم ئوتتۇرىغا قويۇشى كېرەكلىكى ۋە بۇنىڭكى مەلۇم سەۋەبلىرى بىلەن، پاكىتلىرى بىلەن ئۆزلىرىگە يەتكۈزۈپ بەردۇق ۋە ئەلۋەتتە گېرمانىيەنىڭكى خىتاي بىلەن تىجارەت قىلىشىغا نىڭكى نورمال بولغانلىقى، لېكىن تىجارەت قىلىمىز دەپ ئىنسان ھەق ھوقۇقىنىڭكى دەپسەندە بولۇشىغا كۆز يۇمماسلىقىنى ئىلتىماس قىلدۇق. شۇنىڭغا ئوخشاش گېرمانىيەدە ھۆكۈمەت قۇرۇلغاندىن كېيىن، بۇ ھۆكۈمەت 3-ئايدا قۇرۇلغان، قۇرۇلغاندىن كېيىن گېرمانىيەدە كىشىلىك ھەق ھوقۇق ۋە تاشقى ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك بار ئىدارىلەر بىلەن كۆرۈشۈپ كەلدۇق. مەسىلەن، گېرمانىيە پارلامېنتوسى كىشىلىك ھوقۇق ۋە ئىنسان ھەقلىرى كومىتېتىغا ئايرىم ئىككى-ئۈچ قېتىم خەت يازغان بولدۇق. ئۇلار بىلەن تېلېفون ئارقىلىق كۆرۈشتۇق. شۇنىڭ نەتىجىسىدە بىزلەرگە ئۇلاردىنمۇ خەت كەلدى. كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى رەئىسى گۈسىن يېنسېن خانىمدىن ئايرىتەن خەت يېزىپ، بىزلەرنىڭ بەرگەن مەلۇماتلىرىمىزنى ھەر دائىم كۆز ئالدىدا تۇتۇپ ھەرىكەت قىلىدىغانلىقىنى ۋە بۇ مەلۇماتلارنى بىزنىڭكى ۋاقتى-ۋاقتىدا ئۆزلىرىگە يەتكۈزۈپ بېرىشىمىز كېرەكلىكىنى ۋە شۇنداقلا بىزلەرنىڭكى بىر قانچە مىللەت ۋەكىلىگە خەت يازغانلىقىمىزنى ۋە بۇنىڭدىنمۇ خەۋەردار بولغانلىقىنى، شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە يازغان خېتىدە دەپ ئۆتكەن سۆزى، بىز پەقەت مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىگە قاراشلىقلام ھەممىمىزنىڭ بۇرۇندىن تارتىپ ئوبدان تونۇغان ۋە بىزلەر بىلەن ھېسداشلىق قىلىپ كېلىۋاتقان مارگارىتا باۋزە خانىمنى ۋەزىپىلەندۈرىدىغانلىقىنى ۋە ئۆزلىرىنىڭمۇ ھەر دائىم مارگارىتا باۋزە خانىمدىن مەلۇمات ئېلىپ تۇرىدىغانلىقىنى سۆزلەپ ئۆتۈپ، بەلكىم 9-ئايلاردا بىزلەرنى يەنە بىر تەكلىپ بىلەن ئايرىم بىر دوكلات بېرىش ئۈچۈن بۇ كىشىلىك ھوقۇق كومىتېتىغا چاقىرىدىغانلىقىنى سۆزلەپ ئۆتۈپتۇ. شۇنىڭ بىلەن بىللە، بىز يەنە گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى ئىنسانىي ياردەم ۋە ئاسىيا بۆلۈمى بىلەنمۇ كۆرۈشۈپ تۇردۇق. ۋە ئۇلار بىلەن مەيلى تېلېفون ئارقىلىق بولسۇن، مەيلى خەت ئارقىلىق بولسۇن، ئۇلار بىلەنمۇ كۆرۈشۈپ، ئۇلار بىلەنمۇ ۋاقتى-ۋاقتىدا ئۇلارغا مەلۇماتلارنى يەتكۈزۈپ تۇردۇق. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، جەنۋەدە ئېچىلغان يىغىندا گېرمانىيە باشلىق، بۇلغارىيە، باشقا دۆلەتلەر خىتاينى مۇشۇ ئىنسان ھەقلىرى مۇناسىۋىتى بىلەن ناھايىتى قاتتىق ئۇنىڭغا رەددىيە بېرىپ، كىشىلىك ھوقۇققا، ئىنسان ھەقلىرىگە ۋە ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقىغا رىئايەت قىلىشىنى سۆزلەپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئۇزۇن يىللاردىن تارتىپ، تېخىمۇ باۋارىيە پارلامېنتوسىدىكى ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى دوستى بولغان ۋە ئۇيغۇرلارغا ناھايىتى يېقىندىن ماسلىشىپ، ھېسداشلىق قىلىپ كەلگەن مارگارىتا باۋزە خانىم بىلەن ھازىر ئۆزى گېرمانىيە پارلامېنتوسىنىڭكى ئەزاسى ۋە كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكىمۇ ئەزاسى بولۇپ ۋەزىپە ئېلىپ بېرىۋاتىدۇ. ناھايىتى مۇھىم بىر كومىتېت، ھەمدە مۇشۇ تاشقى ئىشلار بىلەن شۇغۇللىنىدىغان پۈتۈن ئىشلار شۇ كومىتېتتا كۆرۈشۈلىدۇ، شۇ كومىتېتتىن قارار ئېلىنىدۇ. شۇ يەردە ئىشلەۋاتىدۇ، ئۆزى بىلەن بىۋاسىتە ھەر دائىم كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئۆتكەندىمۇ ئۆزىنىڭ تەكلىپى بىلەن ئاساسەن دېگەندەك، بۇنى بۇرۇنمۇ خەۋەرلەردە بېرىلدى. گېرمانىيە پارلامېنتوسىدا كىشىلىك ھوقۇق ئەزالىرى بىلەن ئايرىم بىر سۆھبەت ئۆتكەزدۇق. ئۇ يەردىمۇ مارگارىتا باۋزا خانىمغا ۋە باشقا پارلامېنتو ئەزالىرىغا ئەتراپلىق مەلۇمات بېرىپ ئۆتتۇق. دېمەك، بىزنىڭكى قىلىۋاتقان ئىشىمىز، ئەلۋەتتە، بىزنىڭكى ئۇلارغا قانچىلىك تېز مەلۇماتنى ۋە پاكىتلىك مەلۇماتلارنى يەتكۈزۈپ بېرەلىسەك، ئۇلارنىڭمۇ خىتاينىڭ ئالدىدا تىلى شۇنچىلىك ئۇزۇن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويالايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇناسىۋەتنى ئۈزمەستىن، بۇ ئەلۋەتتە قىلغان ئىشلىرىمىزنىڭكى ھەممىسىنىڭكى بۇ يەردە دېيىلىدىغان تەرەپلىرى بار، دېيىلمەيدىغان تەرەپلىرى بار. بۇ سىياسىي بىر مەسىلە بولغانلىقى ناھايىتى ئىنچىكە بىر مەسىلە. بىز پەقەت بۇ يەردە دېيەلەيدىغان گەپلىرىمىزنى دەپ ئۆتىمىز. لېكىن مۇناسىۋەتنى ئۈزمەسلىكىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن مەيلى بىر سالام بولسىمۇ، بىر ئىككى-ئۈچ ھەپتىدە بىر سالام بېرىپ، ئىزچىللىق بولۇش كېرەك. ھە، ئۇلارنىڭمۇ، چۈنكى ئۇلارنىڭ ئىشى پەقەتلا بىز ئۇيغۇرلار مەسىلىسى ئەمەس. ئەلۋەتتە، بىزلەر ئۈچۈن بىز ئۇيغۇرلار مەسىلىسى ناھايىتى مۇھىم. بۇ جېنىمىزنى ئۆتۈپ كېتىپ بارىدۇ. لېكىن ئۇلارنىڭكى دېگەندەك پۈتۈن دۇنيادىكى مەسىلىلەر، ئۆزىنىڭ گېرمانىيەنىڭكى مەسىلىلىرى بىلەن ناھايىتى ئالدىراش. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنى دائىم خاتىرىلىتىپ تۇرۇش، بىر ئەھۋال سوراش نىيىتىدە بولسىمۇ بىر مۇئامىلە قىلىپ تۇرۇشىمىز كېرەك ۋە بۇ قىلىۋاتقان مۇئامىلىمىزنىڭ، بۇلار بىلەن ئىزدىشىپ تۇرۇۋاتقىنىمىزنىڭكى پايدىسى بولۇپ تۇرۇۋاتىدۇ. مەسىلەن دېگەندەك، تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن خەت كەلدى، ئىككى قېتىم، ئىككى-ئۈچ قېتىم تېلېفون ئارقىلىق كۆرۈشتۇق. مارگارىتا باۋزا خانىمدىن تېلېفون بىلەن ھەر دائىم دېگۈدەك كۆرۈشۈپ تۇرۇۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە دېگەندەك كىشىلىك ھوقۇق ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتىنىڭكى رەئىسى ۋە ياردەمچىسى، ئۇلار بىلەنمۇ تېلېفون بىلەن كۆرۈشتۇق. ئەڭ ئاخىرى ناھايىتى ئەتراپلىق بىر خەت يېزىپ ئەۋەتىپتۇ. بۇ نەرسىلەرنى دۇنيانىڭ ھەر يېرىدىكى تۇرۇشلۇق ئۇيغۇرلار قولدىن كەلگىنىچە داۋاملاشتۇرۇشى كېرەك. چۈنكى بىز بىر تەشكىلات. ئەلۋەتتە. بىز مۇناسىۋەت قىلغان كىشىلەر بولسا دۆلەتلەر، پارتىيە ئەربابلىرى، سىياسىيونلار، بۇلار بىلەن بىزنىڭكى مەسىلىمىزنى چۈشەندۈرىمىز، ئۇلارغا تەسىر يەتكۈزىمىز ۋە ئۇلار بىزگە ھېسداشلىق قىلسۇن دېسەك، بىزنىڭكى ھارماستىن، زېرىكمەستىن داۋاملىق ئۇلارنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ئۈچۈن ۋاقتى-ۋاقتىدا رېپورتلارنى، قولىمىزدىكى مەلۇماتلارنى يەتكۈزۈپ بېرىشىمىز كېرەك. رەھمەت، ئەسقەرجان ئەپەندىم، سىز دېگەندەك ھەقىقەتەن بۇ گېرمانىيەدە بۇ داۋانىڭ ئىزچىللىقى بار. سىز دېگەندەك، بۇ ئىزچىللىقنى ساقلاش ناھايىتى مۇھىم. بىر نامايىش بىلەن ياكى بىر شوئار بىلەن ياكى بىر يىغىن بىلەن قانۇن چىقارغىلى ياكى بولمىسا شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسىنى بىراق ھەل قىلىۋەتكىلى بولمايدۇ. مۇشۇنداق ئىزچىل داۋا قىلغان ۋاقتىدا، بۇنىڭ ئىزچىللىقىنى ساقلىغان ۋاقتىدا ئۇنىڭدىن نەتىجە ئالغىلى بولىدۇ دەپ قارايمەن. ئەسقەرجان ئەپەندىم، بايا سىزمۇ دەپ ئۆتتىڭىز، ئەمدى بۇ گېرمانىيە ئۇيغۇر داۋاسى ئۈچۈن بەك مۇھىم بىر دۆلەت، بىرسى مۇھىم بولۇشىدىكى سەۋەب بىرسى ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا پارلامېنتىنىڭ پاراۋۇزى ئەمدى. شۇنىڭ باشلامچىسى بولۇپ كەلگەن بىر دۆلەت. ئەمدى ئۇيغۇر داۋاسى ئۈچۈن مۇھىم بولۇشىدىكى سەۋەب، ئەمدى بۇ ئۇيغۇر مىللىي ھەرىكىتى يېتەكچىلىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇنىڭ مەركىزىي ئورگىنى گېرمانىيەدە ھەم گېرمانىيەدە قۇرۇلغان، گېرمانىيەدە قانۇنەن رويخەتكە ئېلىنغان. مەسىلەن، بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىگە، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىگە قاراتقان بۇ ھۇجۇملىرى، دىپلوماتىك ھۇجۇملىرى، قارىلاشلىرى، تۆھمەتلىرى يىلدىن يىلغا كۈچىيىپ بېرىۋاتىدۇ. مەسىلەن، گېرمانىيەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنى، بۇ يەردىكى ئاكتىپ سىياسىي پائالىيەتچىلەردىن ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنى، ئابلىمىت تۇرسۇن ئەپەندىمنى خىتاي ھۆكۈمىتى 2000-يىللارنىڭ باشلىرىدا تېررورىست دەپ ئېلان قىلدى. بەزى تەشكىلاتلارنى تېررورىست دەپ ئېلان قىلدى ۋە گېرمانىيە ھۆكۈمىتىدىن بۇلارنى ھەتتا خىتايغا قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغان ئەھۋاللىرى بولدى، مۇتتەھەملىك قىلىپ. ھازىرغىچە، مەسىلەن، سىز بۇ گېرمانىيەنىڭكى قانۇن ئورۇنلىرى بىلەن، ھۆكۈمەت ئورۇنلىرى بىلەن ناھايىتى يېقىن ئالاقە قىلىۋاتىسىز، بايام دەپ ئۆتتىڭىز. ھازىرغىچە، مەسىلەن، مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ بېسىملىرىغا گېرمانىيە ھۆكۈمىتى قانداق پوزىتسىيەدە بولدى؟ باش ئەگدىمۇ؟ ھازىرغىچە گېرمانىيەدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى بولسۇن ۋە باشقا تەشكىلاتلىرىمىزغا بىر بېسىم، تەقىب قىلىش ياكى تاقايمىز دەپ تەھدىت سېلىش، ئۇلارنىڭ پائالىيەتلىرىگە چەكلىمە قويۇش ئەھۋالى بولدىمۇ ھازىرغىچە؟ خىتاي ھۆكۈمىتى ۋە خىتاينىڭكى گېرمانىيەدىكى مەيلى باش ئەلچىلىرى، مەيلى كونسۇللۇقلىرى بولسۇن، ئۇزۇن يىللاردىن تارتىپ بىزنىڭكى بۇ يەردە ھەرىكىتىمىزنى بوغۇش ئۈچۈن، توختىتىش ئۈچۈن قولىدىن كەلگەن ھەر تۈرلۈك ھەرىكەتنى ئېلىپ باردى. مەسىلەن، مۇشۇ گېرمانىيە ھۆكۈمىتىگە ۋە باۋارىيە ھۆكۈمىتىگە، مەسىلەن، گېرمانىيە 16 فېدېرال دۆلەتنىڭكى بىرلەشمىسىدىن ئوتتۇرىغا چىققان بىر دۆلەت ۋە ھەر فېدېرال دۆلەتنىڭكى ئايرىم پارلامېنتوسى بولىدۇ ۋە ئايرىم باش مىنىستىرى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن گېرمانىيە پارلامېنتوسىنىڭ، گېرمانىيە باش مىنىستىرى مېركېل خانىم ۋە نېمىنىڭكى، باۋارىيە پارلامېنتىنىڭكى باش مىنىستىرى، ھازىرقى ئىچكى ئىشلار مىنىستىرى زېھوفېر ئەپەندىلەر خىتايغا زىيارەت قىلغان ۋاقىتتا دەسلەپتە ئوتتۇرىغا قويغان تەكلىپلىرىدىن بىرى، تەلەپلىرىدىن بىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ميۇنخېن شەھىرىدە قۇرۇلغان، ئۇ يەردىن بىزگە قارشى ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىشخانىسىنى تاقىتىپ، ئۇنىڭ رەھبەرلىرىنى گېرمانىيەدىن چىقىرىۋېتىشىڭلار كېرەك، دەپ بۇ تەلەپنى بىر قېتىم ئەمەس، ئونلارچە قېتىم بۇ تەلەپنى ئوتتۇرىغا قويغان. بۇنىڭدا، مەسىلەن، بىزنىڭ باۋارىيە دۆلىتىنىڭكى باش مىنىستىرى زېھوفېر ئەپەندىمنىڭ بەرگەن جاۋابى بار. توغرا، ئۇيغۇر جامائەتچىلىكىنى، ئۇيغۇر تەشكىلاتىنى گېرمانىيەدىكى بىز تونۇيمىز ۋە ئۇلارنىڭ نېمىسى، ئىشخانىسى، مەركىزى بىزنىڭ ميۇنخېندا. لېكىن ئۇلار بىزنىڭكى قانۇنلىرىمىزغا نىڭ رامكىسى ئىچىدە قۇرۇلغان بىر تەشكىلات. ھازىرغىچە ئېلىپ بارغان پائالىيەتلىرى ھەممىسى ناھايىتى دېموكراتىك، ناھايىتى تىنچلىق ۋە بىزنىڭ قانۇنلىرىمىزغا خىلاپ بىر ئىش قىلىپ باققىنى يوق ئۇلار. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنى بىزنىڭ تارقىتىۋېتىش، ئۇلارنىڭ ھەرىكەتلىرىنى تۇرغۇزۇپ قويۇش ئىمكانىيىتىمىز يوق، دەپ جاۋاب بەرگەنتى. بۇ ئەمدى بىر دۆلەتنىڭ رەئىسىنىڭ يەنە بىر دۆلەتنىڭ رەئىسىگە بېرىدىغان، ئەمدى بۇنىڭدىن تېخى ئېنىق، بۇنىڭدىن تېخى قارارلىق بىر جاۋاب بولمايدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى باۋارىيە پارلامېنتوسىدا نەچچە قېتىم كونفېرانسلىرىمىز بولدى. كونفېرانسىمىز بولغان ۋاقتىدىمۇ خىتاينىڭكى ميۇنخدىكى باش كونسۇلىسى ئالايىتەن باۋارىيە پارلامېنتىنىڭكى رەئىسى باربارا شتام خانىمغا خەت يېزىپ، باۋارىيە پارلامېنتوسىدا بۆلگۈنچى تېررورىست دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر جامائەتچىلىكى ئۇ يەردە مانداق كونفېرانس ئۆتكۈزىدىكەن. بۇ كونفېرانسنى دەرھال توختىتىشىڭلار كېرەك. بۇ بولمىسا، بىزلەرنىڭكى خىتاي بىلەن گېرمانىيە ئارىسىدا بولغان مۇناسىۋەتلەرگە دەخلى كەلتۈرىدۇ، دەپ خەت يازدى توختىتىش ئۈچۈن. لېكىن بىزگە ئۇ ۋاقىتتا ساھىبخانلىق قىلىۋاتقان سوتسىيال دېموكراتىك پارتىيە ۋە يېشىللار پارتىيىسىنىڭكى شۇ ۋاقىتتىكى رەئىسلىرى ماركۇس رىندېسباخ ئەپەندىم ۋە مارگارېتا باۋزا خانىملار بۇنىڭغا رەددىيە بېرىپ، بىز شۇ يەردە يىغىننى ئاچتۇق. ھەتتا مارگارېتا باۋزا خانىم خىتاي باش كونسۇلىدىن كەلگەن خەتنى شۇ يەردىكى مۇخبىرلار يىغىنىدا ئوقۇپ بەردى. قاراڭلار، دېدى. خىتاي مىيەدە تۇرۇپ بىزنىڭكى ئىچكى ئىشلىرىمىزگە ئارىلىشىپ، بۇنچىلىك بىزنى بېسىم ئاستىدا تۇتۇۋاتقان ۋاقىتتا، ئۇ يەردە ساھىبسىز قالغان ئۇيغۇرلارغا قانداق مۇئامىلە قىلىدىغانلىقىنى ئەمدى ئۆزەڭلار ئويلاپ بېقىڭلار، دەپ. بۇنىڭغا ئوخشاش مەسىلىلەر بىر قېتىم ئەمەس، جىق ئۆتۈلدى. بىلىسىلەر، بۇنىڭدىن يەنە بىر ئىككى يىل ئاۋۋال مۇشۇ باۋارىيە پارلامېنتوسىدا بىر يىغىنغا، بىر زىياپەتكە، ئىپتار زىياپىتىگە چاقىرىلغاندا ئۇيغۇرلارغا ۋاكالىتەن مەن بارغان، قاتناشقانتىم. شۇ يەردىمۇ خىتاينىڭ باش كونسۇلى بار، ھە؟ كونسۇلىسى كۆرۈپلا، بۇ ئۇيغۇرلارنىڭ ۋەكىلىنى بۇ يەردىن چىقىرىۋېتىڭلار، دەپ شۇ ساھىبخانلىق قىلغان سوتسىيال دېموكراتىك پارتىيەنىڭكى باشلىقى ماركۇس لىندېرغا ئالايىتەن ئوتتۇرىغا قويغان ۋاقىتتا، ماركۇس لىندېر دەيدۇ، ئىككىيلىڭلار مېنىڭ مېھمىنىم، مەن ئۇيغۇرلارنى ئوبدان تونۇيمەن، ئۇنى چىقىرىۋېتەلمەيمەن دېسە، ئۇنداق بولسا بىز چىقىپ كېتىمىز دەپ جاۋاب بېرىدۇ. چىقىپ كېتىمىز دېسە، ئۇ ئۆزەڭلارنىڭكى مەيلى، مېنى ئۇنداق ھېلىقى تەھدىت قىلساڭلار، ئۇنى چىقىرىۋەتمىسەڭلار، مەن كېتىمەن دېسەڭلار، مەن بۇنىڭغا بۇ يەردە كۆز يۇمۇپ، ئۇيغۇرلارنى چىقىرىمەن. ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ماركۇس لىندېرمۇ ھېلىقى ساھىبخانلىق نېمىسىنى بىر تەرەپ قىلىپ قويۇپ، مەن سىلەرنىڭ ئۇيغۇرلارغا نېمە قىلىۋاتقانلىقىڭلارنى خىتاي دۆلىتى ناھايىتى ئوبدان بىلىمەن، دەپ جاۋاب بەرگەندىن كېيىن ئۇلار چىقىپ كېتىپ، مەن كېلىپ قالغان. ھەتتا ئۇنىڭدىن كېيىن كېيىنكى بىر يىلى ئالايىتەن مېنى چىقىرىپ، بۇدا پەقەت شۇ دىپلوماتلار ئولتۇرىدىغان، ئامېرىكان باش كونسۇلىسى، تۈركىيەنىڭكى باش كونسۇلىسى، بوسنىيەنىڭ باش كونسۇلىسى ئولتۇرغان ئۈستەلدە ماڭا جاي ئاجرىتىپ، سۆزگە باشلاشنىڭ ئالدىدا مۇشۇنداق دەپ ئۆتكەن. ئۆتكەن يىل ئەسقەرجاننىڭ ئولتۇرغان ئورنىدا خىتاينىڭكى باش كونسۇلىسى ئولتۇرغانتى. ئەسقەرجاننى چىقىرىۋېتىڭلار دەپ ماڭا مۇشۇنداق تەھدىت سالغانتى. مانا بۇ يىل ئۇلارنى چاقىرمىدۇق، ئۇلارنىڭ ئورنىغا ئۇيغۇرلارنىڭ ۋەكىلىنى چاقىردۇق دەپ. بۇنى بۇ يەردە بىراز ئۇزۇنراق ئاڭلىتىشىمدىكى سەۋەب، دېمەككى، مۇئامىلىنى ئۈزمىسەك، ئۇلار بىلەن دېگەندەك ھېلىقى رېئال بىر ۋەزىيەتنى ئاڭلىتىپ، پاكىتلار بىلەن مۇناسىۋەتلەرنى قىلساق، بۇنىڭكى، دېمەك، 1.5 مىليارد نوپۇسلۇق ۋە دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك ئىقتىسادلىرىدىن بىرى بولغان بىر خىتاينىڭ باش كونسۇلىغا سەن چىقىپ كەتسەڭ چىقىپ كەت، بىز ئۇيغۇرلارنى چىقارمايمىز بۇ يىغىندىن. ئۇمۇ مېنىڭ مېھمىنىم، سەنمۇ مېھمىنىڭ دەپ دېگۈدەك بىر جاۋابنى بەرگىنى، بۇ گېرمان ھۆكۈمىتىنىڭ، گېرمان سىياسىيونلىرىنىڭ، گېرمان پارتىيەلىرىنىڭ بىزنىڭ داۋانى قانچىلىك قۇۋۋەتلەپ، بىزگە ھېسداشلىق قىلىپ كېلىۋاتقانلىقىنىڭكى پاكىتلىرىدىن بىرى. ھەقىقەتەن بۇ گېرمانىيەدىمۇ ئىنساننى سۆيۈندۈرىدىغان. چۈنكى بۇ ئەمدى گېرمانىيە ئۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭ پاراۋۇزى بولۇپلا قالماستىن، يەنە تېخى ياۋروپا بىرلىكى ئەزا دۆلەتلەرنىڭ ئىچىدە خىتاينىڭكى ئەڭ چوڭ سودا شېرىكى ئەمدى. مۇشۇنداق تۇرۇپ، يەنە مۇشۇ سىز دەپ ئۆتكەندەك، سىلەرگە ئوخشاش سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇشۇ ئىزچىل تۈردە بۇنى زېرىكمەي، تېرىكمەي، سەۋرچانلىق بىلەن ئۇزۇن يىل ئاڭلىتىشى نەتىجىسىدە ئاستا-ئاستا مانا ئەسقەرجان دەپ ئۆتكەندەك، گېرمانىيەدىمۇ بۇنىڭ ئۈنۈمى كۆرۈلۈشكە باشلاۋاتىدۇ. مەسىلەن، ئەينەن ئەسقەرجان ئەپەندىم بۇ 4-ئاينىڭ ئاخىرىدا بۇ نيۇ يوركتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يەرلىك مىللەتلەر يىغىنى چاقىرىلغان ۋاقىتتا خىتاينىڭكى ئەشەدىكى نېمىلىرى، ۋەكىللىرى بۇ دولقۇن ئەيسا باشلىقىدىكى گېرمانىيەدىكى خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ ۋەكىللىرىنى كىرگۈزمەيمىز بۇ يەرگە دەپ ناھايىتى چوڭ غەۋغا چىقاردى. ئاخىرى دولقۇننى كىرگۈزمىدى بىرىنچى قېتىم بارغان ۋاقىت. كېيىن بۇ گېرمانىيەنىڭكى شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ۋەكىلى بىلەن ئامېرىكىنىڭ ئاشۇ يەردە تۇرۇشلۇق ۋەكىلى ئىگە بولۇپ، بىز كېپىل دەپ دولقۇن ئاتايىتىنى چاقىرتىپ ئاپىرىپ، 4-ئاينىڭكى 26-كۈنى بولسا كېرەك، ئاپىرىپ، مۇشۇ گېرمانىيەنىڭكى ئاشۇ يەردىكى ئەلچىسى بىلەن ئامېرىكىنىڭكى ئەلچىسى ئىككىسى ھەمراھ بولۇپ، دولقۇننى ئۆيگە كىردى. يەنە بىز سىز يېقىندا بۇ جەنۋەدە چاقىرىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭكى يىغىنىدىمۇ بۇ يەردە گېرمانىيە ھۆكۈمىتى يەنە، گېرمانىيە ھۆكۈمىتىنىڭكى ۋەكىللىرى بۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى بۇ جازا لاگېرلىرى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. ھەم ئالتە يەتتە ناھايىتى كۈچلۈك دۆلەت ئەمدى. ھەم ياۋروپا بىرلىكىگە ۋەكىللىك قىلىۋاتقان دۆنەم باشخانا دەيمىز ئەمدى، بۇلغارىستاننىڭكى ۋەكىللىرىمۇ بۇ ئوتتۇرىغا قويدى. گېرمانىيە بار بۇنىڭ ئىچىدە ئەمدى. بۇمۇ بۇ يەردە ئۇيغۇر داۋاسىنىڭ گېرمانىيەدە ناھايىتى تەرەققىي قىلىپ، قايسى دەرىجىگە بارغانلىقىنى، قايسى سەۋىيەگە بارغانلىقىنى، قانداق ئۈنۈم بېرىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. سىز ناھايىتى ياخشى شەرھلەپ ئۆتتىڭىز. خوش، ئەسقەرجان ئەپەندىم، ئەمدى مەسىلەن، يېقىندا سىز يەنە ئاخىرقى قېتىم، بىر قانچە كۈن بۇرۇن تېخى مۇشۇ ميۇنخېن، ئامېرىكىنىڭكى مۇستەقىللىق كۈنى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكىنىڭكى ميۇنخېن شەھىرىدىكى باش كونسۇلىنىڭكى ئالاھىدە تەكلىپىگە ئاساسەن بۇ مۇستەقىللىق كۈنىگە قاتناشتىڭىز ئەمدى. بۇنىڭغا قاتنىشىش جەريانىڭىز قانداق بولدى؟ كونسۇل بىلەن كۆرۈشتىڭىزمۇ؟ ئۇلار بىلەن بىر سۆھبەتلىشىش ياكى ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى، بولۇپمۇ جازا لاگېرلىرى مەسىلىسىنى تىلغا ئېلىش ئىمكانىيىتى بولدىمۇ؟ خىتاي باش كونسۇلىسى بولسۇن ۋە باشقا كونسۇللۇقلار بىلەن بولسۇن، مۇناسىۋەتلىرىمىز بىزنىڭكى ياخشى بۇ يەردە، دېگەندەك مۇشۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن سەۋەبلەر تۈپەيلىدىن بىز ئۇلار بىلەن مۇناسىۋەتلىرىمىزنى ھەر دائىم جانلىق تۇتۇپ كېلىۋاتىمىز. مەيلى بۇنىڭدىن بۇرۇنقى باش كونسۇللۇقلار بولسۇن، مەسىلەن، بىل مۆللەر ئەپەندىم، ئۇنىڭدىن كېيىن كەلگەن جېننىفېر گاۋىتو ئەپەندىم، ھازىر ما 7- ئاينىڭ بېشىدىن تارتىپ كەلگەن باش كونسۇل يېڭى تەيىنلەندى. مۇناسىۋەتلىرىمىز ياخشى دېگەندەك ھەر يىل مەلۇم پلاتفورمىلاردا بىر يەردە بولىمىز. بۇدامۇ كەپتىكەن ئۆزۈم دېگەندەك، ئامېرىكانىڭكى مۇستەقىللىق كۈنى بايراملىرىغا ھەر يىل تەكلىپ بىلەن قاتنىشىمىز. ئۇ يەردىمۇ كەلگىنى زاتەن 7-ئاينىڭ 5ى كەپتۇ. بۇ مۇناسىۋەت دېگەندەك ئۆتكەن ھەپتە 12سى بولدى، 12سى قاتناشتۇق. ئۇ يەردە ئەمدى قىسقىچە بىر تونۇشۇش، كىمگە ۋاكالىتەن قاتنىشىۋاتقانلىقىمىزنى ئۆزىگە سۆزلەپ ئۆتتۇق. ئۆزىنى ئەلۋەتتە يەنە بىر ھەيئەت بىلەن ئۆزىنىڭكى ئىشخانىسىدا، رېزىدانسىدا زىيارەت قىلىدىغانلىقىمىزنى، ئۇ ۋاقىتتا تېخى ئەتراپلىق مەلۇمات بېرىدىغانلىقىمىزنى، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭمۇ ئىشخانىسىنى، دۇكنىڭكى ئىشخانىسىنى ئۆزىنىڭكى زىيارەت قىلىشىنى خوش بولىدىغانلىقىمىزنى، بۇنىڭدىن بۇرۇنقى باش كونسۇللۇقلار بىلەنمۇ مۇناسىۋەتلىرىمىزنىڭ ناھايىتى ياخشى ئۆتكەنلىكىنى سۆزلەپ ئۆتتۇق. ئەلۋەتتە، قىسقا بىر زاماندا يەنە ئۆزلىرىنى زىيارەت قىلىمىز. دېگەندەك، يەنە بۇ ھەر نەرسىنىڭكى بېشى ئەمدى ئەلۋەتتە نامايىش قىلىمىز، بۇنى قىلىپ كېلىۋاتىمىز ۋە دۇنيانىڭ ھەر يەردە بولۇۋاتقان نامايىشلارنى مەن ئۇيغۇر دېگەن ھەر كىمنىڭكى قوللىشى كېرەك. ئەلۋەتتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بۇنى ھەر ۋاقىت، ھەر يەردە كىم بولۇشىدىن قەتئىينەزەر قوللاپ، كۈچلەپ، دەستەكلەپ، ھىمايە قىلىپ كېلىدۇ. ئۇ ناھايىتى ئوچۇق. چۈنكى بۇنىڭكى جىق جىق پايدىلىرى بار. ئەڭ باشتا، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر جامائەتچىلىكىدە ھېلىقى مىللىي روھنى تىرىك تۇتۇش، مىللىي روھنى جانلىق تۇتۇش ۋە ياشلىرىمىزغا نېمە بولۇۋاتقانلىقىنى، يا بولمىسا ئۆتكەن يىللاردا، ئۆتكەن ئەسىرلەردە نېمىلەر بولغانلىقىنى شۇ ۋاسىتە بىلەن ئۇنداقراق ئۇقتۇرالايمىز. ھەم مەسىلەن دەيمىز، باراڭ ۋەقەسىنىڭ مانچىلىق يىللىقى، غۇلجا ۋەقەسىنىڭ مانچىلىق يىللىقى، ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭكى مانچىلىق يىللىقى، يا بولمىسا دۇنيا ئىنسان ھەقلىرى كۈنى دەپ، بۇلارنى شۇ يەرگە نامايىشلار بىلەن ئۆزىمىزنىڭ نەپرىتىنى، ئۆزىمىزنىڭكى نارازىلىقىنى بىلدۈرۈپ ئۆتىمىز. ئەمما بۇنىڭ سىرتىدا ئەسلى مۇھىم نەرسە دىپلوماسىيە، سىياسەت ۋە لوببىچىلىك. لوببىچىلىك. شۇ دېگەندەك، ھەر دۆلەت ئەلۋەتتە مەلۇم ئۆزىنىڭكى پايدا مەنپەئەتىنى ئويلايدۇ. مەلۇم ئىشلارنى ئۇلار بىلەن ئايرىم بېرىپ سۆھبەت ئۆتكۈزۈش، ئۇلارغا بۇنى پاكىتلىرى بىلەن ئوتتۇرىغا قويۇش، ئۇلارنى قانائەتلەندۈرۈش، بولۇۋاتقان ئىشلارنىڭكى قانچىلىك ئېغىر بولۇۋاتقانلىقىنى ۋە بۇنىڭكى ئەمدى ھېلىقى ھېچبىر قانداق ئىنسانىي قېلىپقا پاتمايۋاتقانلىقىنى، بۇلارنى شۇلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، مەيلى ھۆكۈمەت باشلىقلىرى بولسۇن، مەيلى پارلامېنت ئەزالىرى، مەيلى مەلۇم-مەلۇم كومىتېتلارنىڭكى، ئەمدى بىزلەر ئۇيغۇرلار بىلەن تېگىشلىك بىر مۇنچە كومىتېتلار بار، ئىنسان ھەقلىرى كومىتېتى بار دېدۇق، قىيىن قىستاقنى چەكلەش كومىتېتلىرى بار، ھېلىقى كىچىك بالىلارنى ئىشلىتىشكە قارشى بولغان كومىتېتلار بار. بۇ كومىتېتلارنىڭكى مۇناسىۋەتلىك خادىملىرى بىلەن بىزلەرنىڭ دائىم كۆرۈشۈپ تۇرۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەيلى رەئىسىمىز دولقۇن ئىسانىڭ بولسۇن، مەيلى باشقا يەردە تۇرۇۋاتقان بىزنىڭكى كادىرلىرىمىزنىڭ بولسۇن، قۇرۇلتاينىڭكى تەركىبىدىكى بولسۇن، ھەممىسىنىڭكى ئۆزى تۇرۇشلۇق دۆلەتلەردىكى يا بولمىسا خەلقئارا سەھنىدىكى مۇشۇنداق سىياسىي ئورۇنلار بىلەن ناھايىتى زىچ مۇناسىۋىتى بولۇشى كېرەك ۋە بۇنىڭ پايدىسى دېگەندەك، مەسىلەن، شەرقىي تۈركىستان ھەققىدە بىر قارار چىقىرىش مەزگىلى كېلىپ قالغان ۋاقىتتا، مەسىلەن، قەشقەرنىڭكى چېقىلىشى ۋە ئۇ يەرنىڭ بۇزۇلۇپ كېتىشى توغرۇلۇق ياۋروپا پارلامېنتوسىدىن قارار چىقتى. قارار چىقتى، توغرا، چىققانتى. توغرا. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، نېمىدە، ئىلھام توختى قولغا ئېلىنىپ، تۈرمىگە تاشلانغان ۋاقىتتا ياۋروپا پارلامېنتوسىدىن قارار چىقتى. گېرمانىيە پارلامېنتوسى ۋە ئامېرىكا بۇنى ناھايىتى قاتتىق تەنقىدلەپ رەددىيە بەردى. مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭكى كەينىدە، ئارقا تۇرمۇشتا ماشۇنداق سىياسىي پائالىيەتلەر، لوببىچىلىك ھەرىكەتلىرى، دىپلوماسىيە بار. بىر تىرىشچانلىقنىڭ، پىداكارلىقنىڭ نەتىجىسى. بۇ دېگەندەك، بۇ ھازىرلىقلا ئۆزلۈكىدىن لوپلا ئوتتۇرىغا چىقىپ قالغان بىر مەسىلە ئەمەس. بۇنىڭكى ئەمدى قانداق ئاز دېگەندە 20-25 يىلنىڭ ياغى بولۇپ كېلىۋاتقان پائالىيەتلەرنىڭكى نەتىجىسى ۋە ئاخىرقى تونۇلغانسېرى، ئۇلارغا بىز ئارىسىمىزدا بىر ئىشەنچ پەيدا بولغانسېرى، ئۇلارنىڭ بىزلەرگە بولۇۋاتقان ئىشەنچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولۇۋاتقان ئىشەنچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى ۋە رەھبەرلىك ھەيئىتىگە بولۇۋاتقان ئىشەنچىسى بولۇپ، مەسىلەن، ئاباي دەپ ئۆتتىڭىز، دولقۇن ئەپەندىمنى مەلۇم يەرلەردە قوغلاپ قېلىپ، خىتاينىڭكى كىرگۈزمەيمەن دېگەن مەلۇم يىغىنلىرىغا، مەيلى ئامېرىكادىكى بولسۇن، مەيلى جەنۋەدىكى يىغىنلىرى بولسۇن، مۇشۇ ئامېرىكاغا ئوخشاش، گېرمانىيەگە ئوخشاش كۈچلۈك دۆلەتلەرنىڭكى ئوتتۇرىغا چۈشۈپ، ئۆزىنىڭكى تەسىرىنى كۆرسىتىشى بىلەن خىتاي بىر تەرەپتە قېلىپ، بىز ھازىرغىچە ئەمدى كىرىمىز دېگەن پۈتۈن يىغىنلىرىمىزغا كىرىپ، پۈتۈن خىتاينىڭ قارشىلىقىنى يېڭىپ چىقىپ، ئۇ يەردە دەيدىغان گېپىمىزنى دەپ، ئۆزىمىزنىڭ مەقسىتىنى ئۇقتۇرۇپ كېلىۋاتىمىز. رەھمەت، ئەسقەرجان، بەرگەن ئەتراپلىق مەلۇماتىڭىز ئۈچۈن. ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر داۋاسىنىڭ ياۋروپادىكى تەرەققىيات ئەھۋالى ھەققىدە مەخسۇس سىز بىلەن يەنە سۆھبەتلىشىش ئىمكانىيىتىمىز بولىدۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، سىلەرمۇ ئاڭلىدىڭلار. كېيىنكى بىر ئىككى ھەپتىدىن بۇيان خەلقئارا سىياسىي سەھنىلەردە قولغا كەلتۈرگەن نەتىجىلەرنى كۆردۈڭلار، بۇنىڭغا شاھىت بولدۇڭلار. ئەمدى بۇنىڭدىمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ نېمە ئۈچۈن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بۇنچىۋالا ھەپىلىشىپ قېلىشىنىڭمۇ بەلكىم تېگىگە يەتكەنسىلەر. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى خىتاي ھۆكۈمىتى ئۇزۇن يىل ئاش قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغىچە مىللىي بۆلگۈنچىلەرنىڭ چەت ئەلدىكى ئەڭ چوڭ لاگېرى دەپ ئاتاپ كېلىۋاتىدۇ، ھازىرغىچە شۇنداق ئاتاپ كەلگۈلۈك. مىللىي بۆلگۈنچى دېگەن نېمە؟ مىللىي بۆلگۈنچى دېگەن مۇستەقىلچى دېگەن گەپ. مۇستەقىلچى دېگەن گەپ. ما بىزنى مۇستەقىلچى ئەمەس دەپ ئەيىبلەۋاتقان بەزى قاراڭغۇ كۈچلەردىن ھوشيار بولۇشۇڭلار كېرەك. گەرچە بىز 2005-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قانۇن تەستىقىغا ئالغان ۋاقتىمىزدا نىزامنامىگە شۇ ۋاقىتتىكى خەلقئارانىڭ ئېھتىياجىغا ئاساسەن داۋانىڭ قولايلىق بولۇشىنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ، ئەركىن ھۆر ياشاش ھوقۇقىنى قولغا كەلتۈرۈش دەپ قانۇن تەستىقىدا بۇنداق ئۆتكۈزگەن بولساقمۇ، شۇنىڭغا پاراللېل ھالدا ئوخشاش مەزگىلدە 2005-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ميۇنخېن خىتابنامىسىنى ئېلان قىلىپ، خەلقىمىزگە قارىتا، يەنى ھازىرقىدەك بەزى يامان نىيەتلىك ئىنسانلارنىڭ، يەنى بۇلار مۇستەقىلچى ئەمەس، بۇلار ئاقچى كۆكچى دەپ قارىلىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز ميۇنخېن خىتابنامىسى ئېلان قىلىپ، ميۇنخېن خىتابنامىسىدا بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئاخىرقى مەقسىتىمىزنىڭكى، نىشانىمىزنىڭكى مۇستەبىت خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن، مۇستەبىت خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن بېسىۋېلىنغان ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى مىللىي مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ئىكەنلىكىنى بىز ناھايىتى ئېنىق جاكارلىغان. ئەلۋەتتە، بىز كېلەر قېتىملىق پروگراممىلىرىمىزدا بۇ ميۇنخېن خىتابنامىسىنى نېمە ئۈچۈن ئېلان قىلدۇق، بۇنىڭ كونكرېتنى مەزمۇنى نېمە، بۇ قانداق ماددىلارنى ئۆز ئىچىگە ئالغان، بۇ ھەقتە سىلەرگە مەلۇمات بېرىمىز. بۈگۈن قىسقىچە بۇنىڭكى ھەققىدە سىلەرگە ئۇچۇر بېرىشنى مۇۋاپىق كۆردۇق. ئەمدى بۇ خىتاي ھاكىمىيىتى ئۈچۈن، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاينىڭكى كۆزىگە قادالغان بىر مىخ. خىتاينىڭ يۈرىكىگە سانجىلغان ئۆتكۈر بىر خەنجەر. شۇنىڭ ئۈچۈن باشقا تەشكىلاتلار بىلەن ياكى ئاممىۋى گۇرۇپپىلار بىلەن ھەپىلەشمەي، ھازىرغىچە مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن خەلقئارا سىياسىي سەھنىلەردە ھەپىلىشىگلىك. ئۇنىڭ رەھبەرلىرىنىڭ پائالىيەت دائىرىسىنى قىسقارتىمەن، چەكلەيمەن، تىزگىنلەيمەن، ئۇ قىلىمەن، بۇلارنى ئىچكى جەھەتتىن پارچىلايمەن، بۆلىمەن، بۇلارنىڭكى ئۇيغۇرلار ئارىسىدىكى ئىززەت ھۆرمىتىنى مۇشۇ چەت ئەلدىكى ئۆزەمنىڭكى غالچىلىرى ئارقىلىق، ئۆزەمنىڭكى ماڭا سادىق خىتايپەرەسلەر ئارقىلىق بۇلارنى ھەر خىلمۇ خىل شەكىللەردە بۇلارنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۇجۇقتۇرىمەن دېگەن شەكىلدە ئىزچىل تۈردە بۇ دۇنياغا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ناھايىتى ئوچۇق نەرسە. شۇڭا بۇ يەردە خەلقىمىز ناھايىتى سەگەك بولۇشى كېرەك. ئاۋۋال ئاللا، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەنە مۇقەددەس بىر داۋانى قىلىۋاتىمىز. 20 نەچچە مىليون ئېزىلىۋاتقان خەلقىمىزنىڭ بىر داۋاسىنى قىلىۋاتىمىز. قولدىن كەتكەن خىتاي مۇستەملىكىچىلىرى تەرىپىدىن بېسىۋېلىنغان 1 مىليون 848 مىڭ كۋادرات كىلومېتىرلىق بۇ قەدەر زور بىر پاران بىر زېمىننى قايتۇرۇۋالىمىز دەپ مۇجادىلە قىلىۋاتىمىز. بىزنىڭ دۈشمىنىمىز ئادەتتىكى ئافرىقىدىكى قەبىلە دۆلەتلىرى ئەمەس. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بەش دائىمىي ھەيئەت ئەزاسىنىڭكى بىرسى. 1 مىليارد 300 مىليوندىن ئارتۇق نوپۇسى بار، دۇنيادا مەن تۆتنىڭ بىرى دەپ تۇرۇۋاتقان بىر دۆلەت. بۇنىڭغا قارشى داۋا قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن خەلق، شەرقىي تۈركىستاندا مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز بۇنىڭغا ناھايىتى ھوشيار بولۇشى كېرەك. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ھەر زامان قوللاپ قۇۋۋەتلىشى كېرەك، بىرلىك، باراۋەرلىك ئىچىدە بولۇشى كېرەك. بىز ئىشىنىمىزكى، چوقۇم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېتەكچىلىكىدە ئېلىپ بېرىۋاتقان، خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئېلىپ بېرىۋاتقان بۇ داۋايىمىزنىڭكى نەتىجىسىنى، ئۈنۈمىنى چوقۇم ئالىمىز. چۈنكى خەلقىمىزنىڭ دۇئاسى بىلەن بىز بىلەن بىرگە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمەن. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭ، خەير خوش.